یہ دیکھو آپ بتا۔ کیا موسم اک دم چینج ہویا۔ اک بہت زیادہ سیڈ نیوز ہے کہ ختم ہوئی گئی، تکی سکنے اس نے ٹالے بھجی گئے، چیرن گئے۔ اک نئی چیز بھیناں بھراواں نال میں شیئر کیتی، تکی سکنے ہو رینبو۔ کیا نقصان ہویا تے بوٹی لگی ہوئی سی، بوٹی اے ٹہی پی۔ چن سو تکو ایسن ماشاءاللہ امب چننے پئے، حارث وی امب چننے سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ اج نا ولاگ خیر میں بنانی پئی کونی سیاں، پر اچانک شام نے ٹائم 4 بجے کچھ اتنا چینج ہویا کہ موسم اک دم چینج ہویا۔ دھپ تلار سی، بہت زیادہ گرمی سی۔ تے میں صبح نے ٹائم اپنے کم کاج وچ مصروف رہی ہاں، تے میں سوچیا کہ میں ولاگ بنا، اج ولاگ نہیں بنی سکنا۔ تے بس کم کاج مکائی میں اندر لیٹی وی سی ہاں، تے موسم اک دم چینج ہوئی گیا، اک دم نھیری پئی گئی، آندھی طوفان جھکھڑ چلی پیا، تے بہت سارا نقصان وی ہویا۔ اور سائیں اگے چلی کلپ وچ تساں کی پتہ لگی جاسی کہ سارا کیا کیا نقصان ہویا۔ تے اگلے کلپ وچ میں تساں کی دسے وے کہ کس طریقے نال آندھی طوفان بدل جھکھڑ ہویا سا۔ تے میں سوچا اے تساں بھیناں بھراواں نال میں شیئر کرساں، تے میں فٹافٹ اٹھی سی تے میں ولاگ شروع کیتا سا۔ تے تساں نال میں شیئر کیتا کہ کشمیر نے حالات اس وقت، کشمیر نے موسمی حالات کس طریقے نے۔ تے اک نئی چیز تساں بھیناں بھراواں نال میں شیئر کیتی سا کہ ماڑے پچھے نظر اچھنی ہوسی رینبو، او وی تساں بھیناں بھراواں نال میں شیئر کیتی۔ دو ہی آں، بالکل۔ پہلاں وی دو سیاں، کلپ وچ میں دو نظر اچھنیاں، دو رینبو ہی آں، تے او وی تساں بھیناں بھراواں نال شیئر کیتا۔ ادھر میں تساں نال شیئر کرنی پئی آں کہ اک دم آندھی طوفان اتنا برا آیا نا کہ یقین کرسو می اتنا خوف لگا سا، می اتنا ڈر لگا سا، میں آخنی سا یا اللہ خیر، ہن کیا ہوسی؟ تکی سکنے ہو کہ بہت برا آیا، بہت برا۔ زیادہ سو زیادہ ہونا گیا تو یقین کرسو اتنا مکی ڈر لگا کہ یہ کیا ہوئی گیا۔ آندھی طوفان ہن ختم ہوئی گئی تے تکی سکنے کہ بارش وی بہت زیادہ لتھی اور تساں آندھی طوفان تکیا سی، میں تساں نال کلپ شیئر کیتے۔ ہن اس سائیڈ اپر روشنی شروع ہوئی گئی۔ اک بہت زیادہ سیڈ نیوز ہے کیونکہ اس کیا ہویا احسن؟ باری جو ہم، اجے باری وی ٹھے جڑی ہوئی تے اے اپنے بھائی۔ اساں امباں نا بوٹا لایا وا سا تے آندھی طوفان اتنا زیادہ ہویا کہ امب کافی زیادہ ٹہی پے۔ تکی سکنے آہو، اور نال ہی ساڑے گھر اتھے بوٹی لگی ہوئی سی، بوٹی اے ٹہی پی۔ تکی سکنے ہو، اے بڑی خوبصورت بوٹی سی، تساں ماڑے پچھلی ویڈیو چ وی تکیا ہوسی اس نے۔ تکی سکنے ہو کہ اتھے پنک پنک فلاور لگے ہوئے نے سے، ماڑے پچھلیاں ویڈیو چ تساں تکی رہے ہوسو، تے اے ہن بوٹی ختم ہوئی گئی۔ تکی سکنے ہو اس نے ٹالے بھجی گئے، چیرن گئے۔ ہن میں جلنی آں باہر، تے تکی سکنے تے امب ہی امب سارے ڈٹھے وے۔ اک اے امباں نا بوٹا سا، اک ادھر، تے ادھر تکی سکنے ہو کہ اتھا امب ہی امب ڈٹھے وے سارے۔ ہن بندہ اتھوں کتھوں کتھوں چنے۔ ادھر تکی سکنے ہو، اس سائیڈ پر جدھر احسن سامنے سامنے جانا پیا، ادھر امب بہت زیادہ ہے، بہت زیادہ تکی سکنے ہو، بڑے بڑے۔ اے اجے فل تیار ہوئے کونی سے، اے تکی سکنے ہو۔ اتھا بس کیئرفل ہوئی تے میں ٹرنی آں تاکہ امب نہ تھلے اچھن۔ تے ادھر احسن وی چننا پیا۔ احسن امب چنسو یا کیا کرسو؟ چنسو۔ یقین کرسو کہ آئی میں تساں دسنی آں رینبو۔ تکی سکنے ہو رینبو۔ واہ جی واہ، میں باری چ آئی آں، می رینبو دسی پئی۔ اک اس نی لہر اس پاسوں جانی اور اک اس پاسوں جانی۔ تکی سکنے ہو، ماشاءاللہ، واہ جی واہ۔ ادھر اس نا اینڈ، اتھا جتھا مسیتی ہے، اس پاسے ہے تے فر اے اپر جانی۔ واہ جی واہ، تکی سکنے ہو۔ پاکستان وچ میں فرسٹ ٹائم رینبو تکنی سا کہ ماڑے پچھے نظر اچھنی ہوسی، پر میں اس نا شارٹ وی بنائی، اس ولاگ وچ وی انکلوڈ کیتا۔ اور یقین کرسو، جیڑی بارش نی جھمبر پئی تے جیڑا آندھی طوفان ہویا تے موسم کی کافی کول کول ٹھڈا ٹھڈا کری کنداس۔ تے اجے وی کنیاں ٹہنیاں تساں کی نظر اچھنیاں ہوسن، پر ماڑے اپر کنیاں ٹہنیاں پیاں۔ بارش وی اک اللہ نی نعمت ہونی۔ تے چلو اچھا ہوئی گیا، جیڑے مزدور اس گرمی وچ جیہڑی شدید دھپ سی، جے او کم کرنے پے، انہاں واسطے آسانیت ہوئی گئی۔ اور جیہڑے کم گھر وچ جیہڑیاں بھیناں چولہے اپر، تندوری اپر روٹی ہانڈی کرنیاں، مال مویشی نا کم کرنیاں، سارے جتنے وی بندے جیہڑے ہارڈ ورک کرنے، تے بچیاں واسطے، ساریاں واسطے، ایون مال مویشی واسطے اللہ نی رحمت برسی ہے۔ گڈ ہوئی گیا ساریاں واسطے، موسم ٹھڈا ٹھڈا ہوئی گیا۔ تساں کی اک فن فیکٹ دسنی آں کہ جی انگلینڈ وچ پتہ کیا آخنے ہونے کہ جیہڑا رینبو ہے نا، اس نے ایچ سائیڈ اپر اک پاٹ ہونا، ٹریژر ہونا۔ اے بس اک کہاوت ہونی جیہڑے بچے کی اتھے دسنے ہونے سے، جس لے بچے چھوٹے ہونے سے، پر کہاوت اتھے انگلینڈ وچ بنائی وی نے کہ رینبو نے آئدر سائیڈ اپر تساں کی کوئی ٹریژر یا کوئی خزانہ ملسی۔ تے مکی اے گل یاد آئی سی تے میں سوچیا تساں نال میں شیئر کراں۔ ادھر چیئرمین حارث صاحب باں چھنگیاں ماشنے پے، کا حال نے؟ انجوائے کرنے پیا موسم ہی؟ ادھر موٹے امب۔ اللہ، اتھا موٹے امب نا۔ موسم انجوائے کیتا ہی؟ باہر پھریا سے؟ کپڑے سجے وے، بارشاں چ پھرنا رہیا ہے۔ بارشاں چ پھرنا رہیا ہے۔ اللہ۔ اے امب کون چنسی حارث ہوئے؟ تساں چنسو تے کوئی ایسن ماشاءاللہ امب چننے پے حارث ہی امب چننے سے۔ تساں کوئی شاپر وغیرہ آنو نا تے۔ چاچی، یہ دیکھو آم موٹا۔ کیا دیکھو، یہ موٹا امب ہے؟ واہ جی واہ۔ چلو ہم اچھا، چلو۔ رچن گی نا امباں نال، تکی سکنے ہو۔ اے تا حارث تے احسن ہن چنساں امب۔ تے احسن ٹوکری آندی سی تے اس نے وچ کچھ امب اس پائے وے۔ تے ہن چننے آں پے امب، تکی سنی تے۔ موٹے موٹے چنو۔ موٹے موٹے۔ اے تھوڑا نکا ہے نا موٹا۔ اچھا جی، ہن چنن لگے آں امب تے تساں تکی سکنے ہو کہ جیہڑی باری وچ تھوڑا گارا گارا جیا ہویا وا، تے اس نا وجہ اے ہے کہ ذیشان ہمارا کیمرہ مین اگر بائی سکنے ہو باری وچ کیمرہ، اساں باری نی زمین اساں لیول کرائی سی پچھلے ہفتے یا 2 ہفتے ہوئی گئے اساں باری نی زمین لیول کرائی سی۔ اس مارے اس نی تھوڑی جی ہوئی وی کہ گارا شارا بنتا وا اور مٹی گھٹا آ۔ احسن، ادھر اچھنا، اے تساں گھر کنی جاؤ تے اے خالی کری آنو تے فیر اساں چننے آں امب۔ اچھا جی، آئے ساں ہن اساں اپنی باری چ تے اپر ذیشان اگر کیمرہ مارے، امباں نا بوٹا نظر اچھنا ہوسی۔ تے ادھر آندھی طوفان اتنا زیادہ ہویا تے ہن اگر کیمرہ ماری سکنے، تے ادھر ٹالی بھجی گئی تے ادھر اگر کول اچھ ذیشان تے اس نے اپر وی ثابت ثبوت امب وی گرے تے کوئی دو امب آ، تے دو امب جڑے وے، تے دو امب جڑے وے۔ تے چلو سب تو پہلاں اس ٹالی اپروں شروع کرنے آں تے اس نے اپروں اساں لانے آں امب۔ احسن نی گتھی دتی تے اس نے اپروں اساں لانے آں امب۔ موٹو۔ جیڑا ہے نا موٹو۔ یقین کرسو، اس بوٹی سوں اتنی مزے نی خوشبو اچھنی ہے، صحیح فریش فریش امباں نی۔ واہ جی واہ، ادھر کیمرہ مارو ہلا چوہدری حارث اپر، کیمرہ مارو چوہدری حارث اپر، جٹ زمیندار۔ واہ جی واہ، چوہدری حارث نے امب اساں باساں شاپر وچ تے اساں ہور چنساں۔ ٹھیک ہے۔ اچھا، تساں انہاں شاپراں کی اتھے رہن دتا، ٹھیک ہے، تے اساں ہور امب چنی آنا۔ بس تکی سکنے ہو، فریش امب۔ اچھا جی، اے جیڑی بوٹی تباہ ہوئی سی، اسی ہن برے پائی، اس جڑاں سوں اسی کپنے پے تے اسی ریموو کرنے پے، کیونکہ ہن ٹوٹل خراب ہوئی گئی۔ سو انہاں کی ہن کڈنے پے باہر تے اسی پھر ہن ریموو کری چھوڑساں تے انشاءاللہ اس نی جگہ وچ اساں کوئی اور پلانٹ پودا لائی چھوڑساں۔ آندھی طوفان جھکھڑ نال تکی سکنے ہو کہ اتنا گند گدر بیڑے وچ پھیلی گیا تے ادھر سسٹر اسی سمیٹنے پے۔ نال ہی ادھر تکی سکنے ہو اساں ادھر کیلے نا بوٹا لایا وا سا تے کیلے نا بوٹا وی تباہ ہوئی گیا۔ اسی کیا ہویا حارث؟ بھجی گیا، خراب ہوئی گیا۔ جی، آندھی جھلی بھجی گیا۔ آندھی جھلی بھجی گیا، آئی تھنک۔ ہاں، او دسی رہیا نا۔ تے باقی اے جیڑا کیلے نا بوٹا سا، اے ہن بن گیا، درونٹھا ہی بھجی۔ اور کیا ہویا؟ ٹھینگر بچھائی تھی۔ کیمرے پر لکڑی ٹٹھی۔ کیمرے پر لکڑی ٹٹھی، اور کیا ہویا؟ راہ چ کنڈے ٹیپے سے۔ راہ چ کنڈے ٹیپے سے، بہوں۔ لکڑیاں ہی تھیاں۔ بہوں برا ہویا نا۔ اے سی ساڑا اج نا ولاگ۔ امید کرنے آں کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ تے اج نا ولاگ اچ کراسن چوہدری حارث صاحب۔ اساں نے بھیناں بھرا کی بائے بائے کرے نا۔ آخنا اللہ حافظ۔ اللہ حافظ۔ یہ کہاں ڈکا پر لایا بھائی؟ آخنا اللہ حافظ۔ اللہ حافظ۔ آخو ویڈیو کی لائک شیئر کرو۔ ویڈیو لائک شیئر کرو۔ اور چینل کی سبسکرائب کرو۔ چینل سبسکرائب کرو۔ ہاں، تے حارث نے آخنے پر چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے امید کرنے آں کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تے پھر ویڈیو کی لائک شیئر کرے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔